Bonsoir mes amis, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, on va faire la recette de la garantita. C'est une recette espagnole. Quand les Espagnols ont colonisé l'Algérie, c'est-à-dire quand ils étaient à l'ouest d'Algérie, plus exactement à Oran, donc ils ont laissé c'est-à-dire c'est pas un plat, donc disons. C'est comme la pizza, c'est vraiment un truc, une pâte qu'on met dans les sandwichs. Ça se vend dans les fast-food en Algérie. Donc les gens de l'Ouest l'appellent karantika, les gens c'est-à-dire de la capitale l'appellent garantita. Donc c'est à base de farine de pois chiche. C'est un plat délicieux, léger, donc c'est pour vos sandwichs, pour faire un truc rapide, de même pas 15 minutes quand vous avez rien à la maison, à part de la farine de pois chiche. Donc il faut mettre 2 verres de farine de pois chiche, un demi-verre d'huile, on mesure toujours avec le même verre. On rajoute une cuillère à café de sel, une cuillère à café de cumin et bien sûr une demi-cuillère à café de poivre noir ou poivre blanc, et on rajoute les 2 œufs. Pour ceux qui n'aiment pas vraiment le goût c'est-à-dire le goût ou l'odeur des œufs, ils peuvent mettre un seul œuf. دونك اليوم درت لكم غالانطيطه اللي هي وصفه تقليديه جزائريه جاتنا من عند الاسبان كي استعمروا الجهه تاع وهران، راكم على بالكم. دونك هما يقولوا لها كارانتيكا، حنا نقول لها غالانطيطه. دونك نقول لكم الغالانطيطه هذه وصفه سهله مهله. وشنو هي الغالانطيطه؟ تحب الماء. بالك تقولوا بلي جاتني جاريه ولا قد ما ديروا لها الماء، قد ما تبان لكم ليكيد سائله، قد ما الغالانطيطه تاعكم راهي ناجحه. هي ما فيها والو، برك تبعوا المراحل. انا استعملت كميه صغيره، اللي حب يضاعف المقادير، اللي حب ينقص كيما حبيتو. انا استعملت 2 كيسان تاع فرينه، شرو فرينه من النوعيه الجيده تاع الحمص. دونك 2 كيسان فرينه تاع حمص. زدت لهم نزيد لهم غرفه قهوه تاع ملح معمره، نزيد لهم باسكو تحب الملح، نزيد لهم غرفه تاع كمون، ونزيد لهم شويه فلفل كحل، ماشي حاجه ميم با نص مغرفه. دونك ولا فلفل ابيض كيما حبيتو. تحبوا ما ديروش ما ديروش، اللي يحب يزيد لها الهريسه يزيد لها دوكا باش تجي بنينه. نزيدوا لها حبه ولا 2 بيض باسكو على حسب اللي كاين ما يحبوش ريحه البيض، دونك يديروا غير حبه، ولا تحبوا ديروهم في 2 ديروهم اختياري. ونزيد لها نص كاس زيت. دونك انا نفرغ الزيت فوق هذيك الحميصه تاعي. دونك استعملوا دائما نفس الكاس تعبروا به الفرينه تاع الحميصه، عبروا به الزيت ديالكم. والماء لازم 4 كيسان ونص. دونك تشوفوا كي نعمر قدامكم ونبدا نخلط بشويه. دونك انا درت الزيت، نزيد الحبه تاع نفقس الحبه تاع البيض ونبدا نخلط. دونك j'ai mis la farine de pois chiche, l'huile, je vais rajouter les œufs et je vais mélanger. بون كاين شوفوا زعما نقولوا عندنا 4 كيسان ونص تاع ماء. كاين على بالكم واش يديروا 3 كيسان ونص ماء وكاس حليب، ولا زعما 4 كيسان ماء ونص كاس حليب. تحبوا ديروا هكذاك ديروا، ما كاش مشكل. de toute façon ما كاش فرقه. هي pour avoir plus d'onctuosité on peut remplacer un demi-verre d'eau par un demi-verre de lait. Là je vais rajouter l'eau petit à petit. نفس الكاس اللي تعبروا به الفرينه عبروا به الماء والزيت. دونك avec le même verre on mesure la farine de pois chiche, l'eau et l'huile. Il faut utiliser toujours le même verre, 220 ml ou 240 ou 250, c'est quand vous voulez. L'essentiel, il faut utiliser toujours la même mesure. Donc il faut bien mélanger, il ne faut pas qu'il reste des grumeaux. Vous pouvez utiliser un mixeur si vous voulez. Vous pouvez le passer au chinois avant de le mettre dans un plat. Vous pouvez utiliser un grand plat, sinon des plats individuels, c'est quand vous voulez aussi. Donc تقدروا تستعملوا الميكسور باش ضرب صدر الكهربائي مخلفي يدوي باش ما يقعدوا لكمش كامل الكويرات. تقدروا تستعملوا الضراب ومن بعد ماذا بكم تصفيوها بالصفايه باش ما يقعدوا لكمش كامل الحبيبات. شوفوا تفاصون هاي تفتحت وحدها غير بهدايا، غير بالضراب اليدوي. وحبيت نقول لكم تانيك ولا حبيتو قلت لكم تنحوا نص كاس ماء ولا كاس وتعوضوه بالحليب كيف
تحبوا ديروا دي مورسو تاع فرماج تقدروا باش تجيكم بنينه. تقدروا ديروا علبه تونه تاع ساجر ناتورال طبيعيه ولا بالزيت ماشي تاع طماطم ثاني كديروها تجي بنينه اختياري. On peut rajouter des morceaux de fromage fondu. On peut rajouter aussi une boîte de thon au naturel ou à l'huile. Il faut enlever l'huile et la rajouter, ça donne un très très bon goût. Sinon on peut la laisser nature. Il faut la laisser reposer au moins 10 à 15 minutes avant de la mettre au four, dans un four préchauffé entre 180 et 200 degrés Celsius pendant 1 heure. Je dis bien 1 heure. دونك خلوها في ترتاح ربع ساعه 10 دقائق حتى ربع ساعه ومن بعد ديروها في فرن مسخن على 180 حتى 200 درجه. لكن فرن فونتيلي دونك فرن هوائي طيب من الفوق ومن التحت عادي. سينو طيبوها من التحت ولا كان فرن قديم طيب تقليدي طيبوها من التحت ومن بعد زيدوا شعلوا لها من الفوق. هي مده الطهي تاعها تستغرق بين 45 دقيقه حتى لساعه. هذا هو مده الطهي تاع الكارونطيطه تاعنا. سيو هذه الطريقه ماكوش راح ندمو تجي بزاف بنينه. اللي حاب تكون عنده خفه يقدر يزيد نص مغرفه تاع قهوه تاع خميره كيميائيه. Pouvez rajouter une demi-cuillère à café de levure chimique pour qu'elle soit plus légère. Donc je dis bien une demi-cuillère à café seulement. دهنوا الطبق تاعكم بالزيت ومن بعد فرغوها. Mettez du beurre ou de l'huile dans votre plat, il faut bien le graisser et mettre votre بحال الكراطيطه تاعنا بعد ما ضابط تجي بزاف بنينه. جربوها ماكوش حين تندموا. كما قلت لكم تحبوا تزيدوا لها طونه ولا فرماج زيدوا لها. تحبوا تزيدوا لها مام زيتون مقطع دي نوايوتي. Donc vous pouvez lui rajouter des olives dénoyautées vertes. Vous pouvez lui rajouter du thon au naturel ou du thon à l'huile ou bien du fromage fondu, c'est quand vous voulez. Moi je l'ai laissé nature. Donc je vous dis à très bientôt. N'oubliez pas de liker et de partager. À plus. Donc نقول لكم سلام الى وصلتين جديدة. تهلاو في روحتكم وما تنساوش ان شاء الله بالدعوات تاعكم وبلي لايك وما تنساوش تضغطوا على زر الجرس ليصلكم كل جديد. سلام عليكم.